اختر مینگل صاحب گوشی باپ اسٹیبلشمنٹ ءَ بنائینتا۔ سبحان اللہ۔ دروت و دراہ باتے گلیں چاروکاں، من شمے کستر زیمر بلوچ، شما چارگا ایٹس بلوچی زیمل آفیشل چینل ءَ۔ بلوچستان حق دو تحریک ءِ سروک واجہ مولانا ہدایت الرحمان گوں میڈیا گپ کتگ ءُ گوشتگ کہ اختر جان در روچ اول ہم یکیں گپ کتگ کہ باپ پارٹی اسٹیبلشمنٹ ءِ جوڑ کتگیں پارٹی انت، بلے مرچی اختر جان مینگل ءِ جندے پارٹی ءِ ایم پی اے باپ پارٹی ءِ ڈرائیور انت۔ ایز اے سیاسی لیڈر اے گپ مئے سمجھا چہ بالاتر انت۔ آ دگہ چی گوشی بیا چارنے اے ویڈیو، بلے آئی چہ پیسر ویڈیو لائک، چینل ءَ سبسکرائب بکنے۔ اللہ ءِ میارے۔ ما حیران آں کہ بی این پی مینگل حکومت ءَ، اپوزیشن ءَ اور باپ اختر مینگل صاحب گوشی باپ اسٹیبلشمنٹ ءَ بنائینتا۔ سبحان اللہ۔ اسٹیبلشمنٹ ءَ اور باپ ءِ وزیر اعلیٰ گاڑی ءِ ڈرائیونگ بی این پی مینگل ایم پی اے صاحب کنتے۔ اے سیاست ءَ من یکے بسما یک طالب علم منی سمجھ آئے گا، نہ یک سیاسی کارکنے منا سمجھانی نہیں، ما یہ منتظر آں۔